لہذا تندور زمانوں اندر انسان ہویا سے چھوئی مسا کیا حجت پا ہوئی حجت بھی آج ہائی آج یہ تان خلفا تو خاتان بھی ہے تھارکا ما ہے تھارکا نشائی ہوا تو زانو گوچھو نشی ماسو جس طرح نقشو سو زید آئی سو زید تیار آرے تیار کو تان رازنی لکی پورت آئی پار دوار آچاری چھو چیری پی جوش بجا مایا فروش کیوں اس تو کھول گئے اس دن دوست ہے اتے کاغاز و فروش کیا اس تا کوری دروازہ خانہ آئی نس آئی آئی نسی لہذا آترا یو گھر کو اسے پیستانی آیا آیا فروش کی اس تو مایا کٹھو آلا کیتا ہے لیکن کشمیری استاد اتو تنگون آلا انجی دی اتو نقشی اتو دیتی رہتے کی ہمو حسادن دارو سورا کوری تیار کو ہاتھو تیار کو روی تو بشار آرین کی نزو کیا نمونا ہی نیری بکتا اے گا دیریاں سکی آردی پھت بیاں ہو باچھائی بیو کمارو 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 باچھائی ہے کچھ بوئی خدا ویندی کو دو سیمین و براکت و گانی ایردی شیرو گانی میر محبت و گانی شارم حیو گانی گانی را پیا کچھ بوئی اوشا کچھ ناری گونی سپایا ملکو تے کہانی روی حتی تنجی بونی Ushak lei paida boy, ushak leari, ushak notfa paida boy, ushak notfar, ushak ajeli paida boy. Tato te babre, nano te vavre. Mashreka ludiko magrepa karadoi, magrepa ludiko mashreka karadoi. Yol pisa duarto koi, kan hurir, hatanus maya no hor kalam da magre. Ayan naseri musko, teshengui awa josala ostam. Hatagar aji. وہ چلا گزارے آوار تے کے قائد اعظم اولانو تان سر نامیت آئی جو قائد اعظم دیتے تروی آغا خان صاحب سپا سباکی اشتام دوستان نتالو کو آغا خانو تے خط چتام کی حجت مائی ردش آغا خان خط رائی کی تو کیا مسکی گو سن قیامت مسکی گو گا قیامت مسکی گو گو سن مرائی کارو سر گو سن آوا آغان صاحب وہ رہی کارو سبکو سی بایت اللہ شریفہ توردام مات آیا حکم ہوئی کی چھو جو وجہ بھی تھی جو پھتا ہے اندرنو تا گیا آوا چوت کی ہاتھ ٹرم توڑتا ہے مات آروازہ قدم پروشت با آئی ما قدم آج بیشتا ہے یور نو رہتا ہے ماس نو شیر اولیتا نہیں ما قلب بوریتا ہے آوا دروازہ اسم دروازہ ہوتا بیتی کندور زمانہ آج زندہ ہوتا زندہ بھی کو مت آواز آئی کہ بندہ کیا مسکی سن یا اللہ قیامت مسکی مار قیامت کی مسکی سن ما سوچ اس طرح نہ سو تن دروازہ خانہ آج رکھاوین او لہذا خدا وہ چار زائی کی مت حکم بھی شیر ہم وہ رشا کہتا ہم ایک ماہ سال کا ماہ سالا شکت پا رک شکت پاری مولو کو رک مولو پاری یور پیسا دوار تو کوئی گان ہو دی راتا انس ماہ نور کلم دار مالی بوئی رتائی حیاء و جو سالا وشتم تروی بیشی جو ستروی سالا آوا حیاء لحظو پوشتم تان نمرو اندرینی حیاء ناصر مرکو لفظا نصر و پیشنگوی جو سالا وشتم حانو نانوس آوا تان حیاء کہانیو ماہ نویس مابرار می کو جاؤ مابرار حیا حیرا گیتی مایا غریب خانہ گیتی حیا وہ پھر سے ٹوٹتی پہ